اشوفكم على خير بالفيديو الجاي. لا تنسوا تشتركون بالقناة وال like. bye bye. لا تنسوا تشتركون بالقناة. انا انثى، انا انثى، اوف، عيب يما. لحظة لحظة. عيب. شباب، عيب، انا شباب. انثى. لحظة. انا انثى. شباب. خلوني. لحظة. خلوني. لحظة. انا انثى. يلا. يا ولد. جاهزين؟ يلا. أنا جاهزين؟ يلا. جاهز. جاهزين جاهزين. هناك امور يجب ان يطلع عليها الناس، بل انها امور يجب ان لا تخفى. شباب، شنو هذا الصوت؟ شغلة الخاتون. قعدوها يا معودين، قعدوها. انا موافقه، انا موافقه. لا لا، انا ارفض، انا ارفض. حجية، فدوة اروح لك، احكي بشريحه واحده، مو شريحتين. انا اوافق على كل ما تفرحون به، موافقه، ولكني ارفض كل ما تقطعون به. شنو القصة حجيه؟ البارحة ما نايمه؟ شلون انام؟ شلون تغمضنا عين وعندنا نازحين بالمخيمات والفساد بعده بالبلد، واكو بعض الكتل بعد هسه تتآمر على شعبنا. هذا الإحساس الذي نبحث عنه. هسه تبحث لك عن ايام طول بها عمرك، يبحث عن احساس. ايها الاخوه، هناك تقاعس كبير بحق الشعب. ان هذا القرار الذي يريدون تمريره به منافع شخصية على حسابكم، ونحن قاطعنا وسنقاطع لحين تضمين حقوق اهلنا وشعبنا في القرار. اوقف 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 ابو قرار، احنا هذا القرار مو اجتمعنا بيناتنا قبل الجلسة واتفقنا؟ انتم ليش تبدلون هسه؟ انتم ليش تخلون الواحد يطلع من هدومه؟ هذا الطلوع الذي نبحث عنه، يلا طلع. يما، شايب مراهق وخر. حجية حجيه، شوف حجيه، هاي الايام سوقنا وصوتنا لازم يعلى بهاي الايام، حتى اذا كان حكينا مو صحيح ولا قانوني. اهم حجية، انتبهي واحد. وياك وياك وياك. اهم شيء حكينا يلامس مشاعر الناس. وبعدين تعال اقول لك، احنا هنا بالاعلام نتفق شيء، وورا الاعلام بيناتنا نتفق على شيء ثاني. نزول عليك، نزول عليك، حسب تغيرت. تفضل حجيه، ادلي بدلوكي. اي، شنو هاي دلوكي؟ حجية، يعني احكي كلمتك. ها، كلمتي، نعم، اننا نرفض هذا القرار، نرفض هذا القرار اللي احنا اصلا كنا موافقين عليه لان به منفعه لنا، وتبنا ورفضنا هذا القرار. ولكن اليوم لو سال سائل، سالوا له واحد: من جابنا الى هنا؟ الشعب، الشعب، فكيف نطعن بالشعب؟ هذا هو الطعن الذي نبحث عنه. قتلتني، يمكن راح اطعنك. كافي سكوت، كافي سكوت عن حق الناس. الناس ملت، تريد اللي يخدمها، ولازم نكشف كل شيء امام الاعلام. يا عيب يما، انا ما اكشف. يجب ان نعري كل من يهدف لاطماعه الشخصية والحزبيه. نحن نضع القرارات لمصلحة الشعب، ولكنهم يجيرونها لمصالحهم الدنيئة. هذه هي الدنيئة التي نبحث عنها. إذا أنت دنيء، احكي لك حكاية بها حظ، حكي يفيدك لآخرتك. خو احكي لك كم حكاية تفيدني بالانتخابات لان قرب موعدها. نزول عليك حجي، تريد ترشح الدورة الجاية؟ من حقي. حجي، أنت على ما يفرزون الأصوات ميت. يكفيني حب الناس. ما يكفيك الصفقات اللي حطيتها في جيبك؟ وفي ختام مؤتمرنا هذا، نحن مع الشعب، صوتنا هو صوت الشعب، ونحن هدفنا هو راحة الشعب. وان كل من يفكر بسرقه قوت الشعب او يتحايل على حقوقه في الموازنة فانه عار عار عار. هذا هو العار الذي نبحث عنه.